قد عظمت فللأمجاد بانيها ومن يسعى إلى العليا اگر شیخ مرد میں نماز بکا تو توارک شی تو ای پے بکوتی آپی بکوتی چو بکوتی ای بکوتی بلے نماز مکوتی تو میں پونز بول رہتا قسم یمی لفظاں کو شنا تو میں پونز بول رہتا وہ نماز کا نگا یعنی نماز ہے گوما شان جن نو گندا کوئن حالانکہ کجام اسلام ہے ایگا پما وتار ہم شمارم کو شگاؤں او منی اما عزیزاں او منی اما دوستاں کہ ا نماز سستی کرن آ کجام اسلام ہے کہ آ بی نماز مطلب شی کے درد دوائیں واللہ خدا قسم چشی اسلام قرآن و حدیث ار مال نہیں کہ نماز مکا اور تو مسلمان ہے نماز مکا اور تو پر امید ہے نماز مکا اور تو مکمل اس طرح موری مگوشا نوا نماز مکا نماز ڈلک چار بکا اور طرح پروائی ہی نہیں وقت و زمانے مردمم ہر وڑی گناہ کوتا شراب وارتا بلے نماز کوتا بدکاری کتا بلے نماز کتا دوزی کتا بلے نماز کتا ڈاکا جتا بلے نماز کتا آن زانتا ہر چی کنے ہر گناہ اگر کنے اول و مکہ اگر گناہ کنے تر گناہ چی داروک پدا می نماز ہے ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر آن زانتا کہ میں آخری سہارا ہمیں نمازیں میں سب کچھ ہمیں نمازیں لہذا نماز گما کوئی سمجھوتا یعنی کہ نہ کہنے کے بتی نہ کہا اللہ رسول فرمائیں الفرق بین الاسلام والکفر ترک الصلاة اسلام و کفر درمیانہ فرقنو کے جندو نمازیں سمجھتے نا آئی فرقنو کے نمازیں وقت قیامت تا قبر تو کا جسکنا جہنم جسکنا بیت کشم چی کنگا جہنم ما سلککم فی سقر وقتی کہ جس کنگ بیت یعنی مردمانہ کے شما جہنم اچھی آت کر دیت بگوش ہے وہ اقرار اب کہنے کہ چھے شما جہنمی بیتے اچھی جواب دیا قالو لم نکو من المسلین کہ ما نماز نہ کتا تو منی عزیز نماز نہ کنگ خطرناکیں گناہی نماز نہ کنگ یک شدیدیں گناہی واللہ کے نماز نہ کنو کے مردم وتی محاسبہ بکنن آخر پرچہ تو نماز نہ کنے تر کجام دلیل ثبوت مل لیتا کہ تو نماز نہ کنے کجام یک ضعیفیں ضعیف ہوتی جاگا موضوع حدیثی تو پیش دار من گڑتی حدیثی تو پیش دار خود ساختہ حدیثی تو پیش دار ہما حدیث کے مخلوقاں جوڑیں تگا مردمان جوڑیں تگا واجہ پشتا دروگش بستا حالانکہ واجہ فرمائیں تھا من کذب علی متعمدن فلیت بوا مقادو من النار کسی منی پشتا دروگ بندی آئی ٹکانا جہنم انت اما ہم بھی چھوشیں دروگی حدیث جوڑنا کتا کہ واجہ کشتا نماز مکنے شمر روائیں آن ابھی احمد نبوتا یہ احمد آنی تو کا بھی پیداک نبوتا کہ اگا پجت بکنت لیکن منی عزیز ما شما ود بگو شنے آیا ما شرطو کا ما شما درو زندگاں گونا ما شما درو ہمیں لانچا سوارا دومی مثالا ما شما کوچا سوارا روگاں بارے ارماڑا چچو مردم نماز کے چچو اٹلا پتری چچو مردم نماز آرو مسیتا چچو اٹلا پتری یقین بکا آکے نماز روانتی آنی تیدا دو یا زیادہ دس سے ایک اٹلا پتی رہا پورے بس اٹلا پتری ہمیں پہ ماں منتو ہوتی لوگاں کا شکر رہاں بچارہ چچو نمازی چچو بھی نماز انو کے رمضان شریف اختتام بھی نہیں تو فجر ابھی ہم مسیح تانی عالم بچار رمضان ماہت مسجد آبادتن رمضان اچھی بات بقول علامہ اقبال مسجدیں مرسیا خواہیں کہ نمازی نہ رہے یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے پرچہ آخری وڑ بیت چھئے وجہ چھوبیت مسجد پرچہ گروگا قائم چھئے واسطہ ہی مسجد فریاد کرنا کجا چھتا ہی نمازی آیا یکی مائے رمضان خاطرہ تو نمازیت ہے اللہ حکم صرف رمضان تھی نہیں مگا متوجہ یا نہ آیا ہی پوری سال ترہ نماز کرنا گیا آیا تھی نبی کے معراج شو نبی عرب معراج تحفہ مل لے پنجہ نماز تحفہ آیا صرف رمضان وانے کے واسطہ سوال یہ نشان یہ رمضان واسطہ ہے سوال پیدا کرنا بھی یہ وہ پورے زندگی واسطہ صحابہ گل بتنت خوش بتنت مارا اللہ نو خزانہ ادا لوٹا گئے نہیں نماز مارا اللہ لوٹا گئے واسطہ بہترین یک بہانہ ادا داخانہ ادا مارا طریقہ ادا
مارا سوجی دا تھی اللہ تی شکر کہ تمہارا نماز ہے وڑی نعمت یتا کت خدا قسم مرچی شب اگر من تو تحیہ کو کہ من نماز ہے اللہ دیا این شب بزتی رائے گا نشد ایتی لیل قدر نقد بوت انشاءاللہ ایتی فائدہ تو کا بوت ارچی کنے من نوشی بکا ارچی کنے بکم بلے نماز آئی علامہ دے نماز گوما کدی دشمنی مکا نماز گوما کدی ڈلک چاری نہ کرے منی عزیز کہ یہاں جا گئے گوشی انسان مار چھوٹے چھوٹے اونڈے دا پر راستو بھی من تو مارا نماز منی تھی اونڈے لہذا ای اونڈے گوما دگا نہ کنے نماز گوما وفاداری انشاءاللہ کوشش کنے نماز پابندی کنت مسجد آباد کنت الحمدللہ اگر یہ گپے سرا بچار ای وشی شپیا من تو ختم قرآن شپا وعدہ کتا وہ تی چکانا نماز پابند کنت حضرت ابراہیم آرہ بچار ابراہیم آرہ قرآن جس کریں گے ابراہیم تو وہ تی جنین حاضر کے کسانی نیا ای گونڈی تبلارا پرچہ برد یک انچین جا گئیا بیواد غیر زی زرعن کہ اودا کشتو کشار تک نیستت او دا اچ کان اروس تو دا پرچا بور وشی یا اللہ لی یقیم الصلاة کے منی چک نمازی بھی با من تی لوگے کے رب اور بیت اللہ کے رب اور تکے ہمائی اثرہ بیت اللہ وجہ مسجد کشا اللہ تی لوگے کشا موتی چکانا بورت آباد کو تکے منی چک نمازی بھی با تو منی عزیزی گونڈنگ اپی نہیں تو اللہ چون مدد کت ہمیں ننو کی چکے پادے پونزا چی اللہ یک آپ ہی درکو آپ نام آب زمزم 5000 سال مرچی آپ آ رہا مروچی بھی آپ معجزیں تو آ چاہتے تو کا پوری دنیا ہر سیر آپ کرنا گئے مروچی بھی تو برو آپانی ٹینکانی ٹینک رو گاں خرچ بو گائن چچو آپ درہ گائن ماہرین نشتہ ہوتی سرگانا چو داشتہ ای چونی آپے کی ختم بھی نبی اسی تام تک بھی یک روچی چینج نہ بو گائیں اور یہ آپ انچی آپ ورے گجنا با تو نہ ہم بار اسی تو کا اللہ شفا مان کو تا یہ آپ تی معجزیں منی عزیز اسلام حقانیتیں دین حقانیتیں اور یہ آپ تی مطلب اسی کہ نبی محمد صلی اللہ علیہ وسلم مطلب اسی کہ اما حق کو سچ بوگے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا ہمیں مطلب اسی کہ وحی ذریعہ چی ہمیں چاہتا رہا یعنی کہ پدا دوبارہ مردمانی واسطہ کامیاب کو تمنی عزیزہ تو گوشے کے مقصد ہمیں کہ اللہ ہم منا اترا انچین یک دینی داتا یک انچین یک طریقے داتا یقین بکا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام ہر کسا گنے قرآن آرہ زورت قرآن آرہ سیدھے رائے را شونیہ کرد قرآن آرا رنگ رائیہ نہیں لیت قرآن آرا غلطیہ نہیں لیت تو قرآن ترا سیدھے رائے رشونیہ کند تو مرچی قرآن موجود نیت میں اس دگری برادری بھی گوشی کہ میں قرآن من نی قرآن تو چمرو کے قرآن ترا میں من نی یعنی ما اللہ قسم ورگاؤں گا پجیں کہ منا کو دگریاں کوئی نفرت نیس منا شانی کو کوئی عداوت نیس تھی منا شانی کو کوئی یعنی کہ اچ وڑے یعنی کہ اچ چیز یا کلدار یا منی وان درمیانا دے کہ جنگی و جدلی نیست صرف اور صرف ہمیں نیت ہمیشہ نہ گشک لوٹی خدا رہا ہوتی قیامت تا آباد کرنے قیامت تا ہوتی برباد مکنے یہ چونی گپی کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اسی بات کہ نبی کیت یہ چونی گپی کجے فلسفہ ہیں قرآن سورہ احزاب تو گشک آئیں ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین کہ محمد تو مردینہ نہیں تو کسی پتنے او محمد ترا مردینی چک من زندگ و حیاتی ہے ندا کہ مزن بے من تو جوان بے من سر و سور و جوانی ہے سر بے من من ترا ندا تو منی رسول ہے اور تو خاتم النبی نے ترا چی بعد ہے چوڑا نبی نے اللہ رسول تشریح کو انا خاتم النبی نے لا نبی بعدی من خاتم النبی نے منا چی بعد ہے نبی نے قد عظمت فللأمجاد بانيها ومن يسعى إلى العليا